بی بی عائشہ فرمائی رضی اللہ تعالی سڑے سوچ کی کہ دمر لوی مقام اللہ ورکڑے رویہ بے سنگوا قربان خدای دی مون کی اگا اخلاق پیدا کی دا ہر صبح برابر شی دا ہر صبح روغ رمٹ شی بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی منکر شور راگے نبی علیہ السلام دیسی ودرے دو نو بار یو حبشی زنانو اغیر رقص شان کو دیسی رقص معصومان ورطرہ ٹول شی ماتی بی بی عائشہ راشا تماشا وکا ویزر عالم خپل زنمی پدیزے کی خودی دا دی او دا سر تر منز پدیزے زما زن پرتاو بی بی عائشہ فرمائی رضی اللہ تعالی ستاس استاز وی دا طولی دنیا استاز دا طولی دنیا رہبر دا طول بنی آدم سردار او زن زما پدیزے پرتاو دا ما تا اسم نوائی ما تا لگ ٹیم پس وی اما شبی تھی عائشی مڑشولی بس تینا ماوینا بیاراتوی اما شبی تھی عائشی مڑنشولی بس تینا نور ماوینا بی بی عائشہ فرمائی رضی اللہ تعالی عنہ زمان تماشا کی غرض نو ما تماشا نکولا خو نبی علیہ السلام تمیزکوی چی نیمہ مڑا ما قتلو چی دا نبی علیہ السلام پسڑکی زمان سمر مقام دے زمان سمر ناز دے زمان سمر قدر و قیمت دے اے امتا ماستاسو دا استاس پسڑکی خپل ناز کتو ما پہ ناز کو ناز ما پہ ناز کو تمر لوئی شخصیت بی بی عائشہ فرمائی ما پہ ناز کو ما وی نئے ممڑا وی چیزا گورا میں ٹھیک دا وی دے کہ عمر رضی اللہ تعالیٰ عنہ رخکارش چی اگر آگے زنانا چی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ولید منڈی کڑے وی عمر راگے رضی اللہ تعالیٰ عنہ دا امام الانبیاء شاگرد راگے دا صفی یو طالب راگے وی زنانا منڈی کڑے منڈی وخی معشومان منڈی وخی بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی نبی علیہ السلام پا خندہ شما تو بی بی عائشہ اے بی بی عائشہ مائی ولی وی تو خود صرف دا زنانئی نی او دا لکانی نی زو سراغ شیطانانو مینم منڈی وی چی عمر را رہانے رضی اللہ اگر شیطانان منڈی وی عمر را گے اللہ دیسی جلالی شان ورکڑے ہو شیطانانو منڈی کڑی وی عمر را بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی ما سر نبی علیہ السلام اوت خوشی سارا خوشی زیو ما تو وی منڈ نوو لگا چی منڈ وو دوارا میں ولی نا رازا چی منڈ مو ستاسو استاز مو ستاسو پیغمبر منڈ وخلا وی منڈ کی دی زمخ کی شما بلا مقرات بیا وی منڈ وو ما وی ہاں وی نبی کریم صلی اللہ علیہ وسلم رانا پا منڈا کے مخکش ما توئی زخپا شما ما توئی تلک بی تلک عدل پا بدل عدل پا بدل یو پیرا تا گٹلی ہوا یو پیرا ما ہوگا بس عدل بدل چکنا تولی خپا کی گی خو یو پیرا تا گٹلی ہوا یو پیرا ما گٹلی ہوا چی خوشی سے امومائی کنا بی بی سر منڈو ہوا خوشی سے حسینی چی بروڈ منڈو ہے ٹول خلق در تا گوریا ویچی دا مولی سے ویچی دا سنت تی نا چی خوشی سے عمومی غیر محرم نارینا نشتا بی بی توائی رازا چی لگا منڈو ہو چی نبی اخر الزمان دا بی بی عائشی دا مومنانو دا مور سر منڈو خلی دا رازا ما تابم لگا منڈو ہو بی بی عائشہ فرمائی ما سر منڈو ہو ما سر منڈو ہو ما حوصلت زید پاروی تلکا بی تلکا عدل پا بدل خو یو پیرا تاو گٹلا یو پیرا ماو گٹلا بس خبر ختمش وی دیر خکولی اخلاق بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائی یورد درستخان پروتو من کجوری خوڑی نبی علیہ السلام چی با کجورو خوڑا ڈوکے بے زمامہ خیزا کیخا نور صحابہ بم کجوری خوڑی اردو کی بے زمامہ خیزا کیخا زمامہ خیزا دیر چی اردو کی جمعش نبی علیہ السلام راتوی علی تم رڈیری کجوری تاو خوڑی تو گورا مخیطا لی اٹول اردو کی زمامہ خیزا جمع مورتی دا اللہ حبیب دوی سرد اردو کو خوڑی دی ما بی اردو کو خوڑی